des soins à prodiguer à un animal ayant un test positif est 10 dinars. Le coût des soins à prodiguer, à dépenser matin. Et le coût de l'abattage d'un animal non dépisté par le test ayant développé la maladie est de 100 dinars. Donc aujourd'hui, comme quoi on va l'animal corriger l'exemple 3, qui est une application va de être abattu. ce qu'on appelle les variables aléatoires. Et aussi, on va utiliser, que le test est on va gratuit. revenir à la partie concernant les probabilités conditionnelles, etc. Il faut que soit X la variable aléatoire qui associe le coût à engager par animal subissant une chose nécessaire. Le français, déterminer la loi de probabilité de grand lire l'énoncé. Qui va nous lire l'énoncé, allez-y. Oui, سرور اقرا. سرور شكون هز لي؟ قلت لي لا لقيته مشكل apparemment. ونأكد لك البروبليم que vous avez eu ماهوش في كونه اكزرسيس صعيب ولا سهل. Dans cet exercice, les résultats approchés seront donnés à 0,001 près. Lors d'une c'est quelque chose de très important. Alors si vous ne respectez pas les choses suivantes, les réponses, de l'abattage d'un animal non dépisté par le test ayant développé la maladie ce qu'il demande comme valeur approchée à 10 à la puissance moins 4 près. soit X la variable qui associe le coût à engager par animal. Lors d'une épizootie, une épizootie est une épidémie qui touche des animaux de la même espèce ou d'espèces différentes dans une région donnée. On s'est aperçu que si la maladie était diagnostiquée suffisamment tôt chez un animal, avant que les symptômes apparaissent, on pouvait le guérir. Sinon, la maladie est mortelle. Le test est mis au point. Et essayé sur un échantillon bien connu d'animaux dont 1% sont porteurs de la maladie, on obtient les résultats suivants. Si un animal est malade, le test est positif dans 85% des cas. Si un animal est sain, le test est négatif dans 95% des cas. On choisit de prendre ces fréquences observées comme probabilité pour la population entière et d'utiliser le test pour un dépistage préventif de la maladie. On note, grand thème d'événement, l'animal est atteint par la maladie. P, l'événement, le test est positif. Et N, l'événement, le test est négatif. Par le test. Première question, construire un arbre pondéré, modélisant la situation. Voilà, donc première question اللي كنردوا بين بالباهي نجم تقول احنا اشترط الاكزرسيس نجم نضمنوا قلت لك اللي باش نصرفوا عليه 100 دينار قلت لك اللي باش نصرفوا عليه 100 دينار مش هو نون ديبيستي بار لو تيست وهو الاكس قال لك فاريابل aléatoire qui associe le coût à engager par animal subissant le test. Et subissant le test. Troisième exemple, les choses comme énoncé surtout, c'est la chose suivante. Donc, non dépisté, il n'a pas subi le test. Si un animal est malade, le test est positif dans 85% des cas. Si un animal est sain, le test est négatif dans 95% des cas. Tout test. ديما ثم une marge d'erreur. انت كي باش تعمل التيست الانيمال يكون مريض التيست باش يطلع بوزيتيف افيك certaines erreurs وما يفيقش به الانيمال دونك واش قال التيست قال لك لا مالادي هذيك كان تفيق بها ما عادش تداوي وما يعمل في التيست باقي فما تفيق بالمالادي في الوقت باش ما عادش يخسر برشا فلوس باش يخسر عليه ماكسيموم 10000 فرنك إلا كان تيست معناتها ديبيستاج ما عطاش النتيجة معناتها ما فيقش به يقول لك on choisit de prendre les fréquences الأنيمال ما عادش تداوي
دونك عطانا لي زيفينمون فهمت ولا تاعنا فوالا فهمت ما قالش نون تيستي قال نون ديبيستي il vaut mieux utiliser دونك لنا فينالمون لي زينونسي ما نجيبش فهمتوا شنو هالاكس نسمي من عندي ليفينمون هي اللي باش توصف مادام ما باش توصف حتى فرانك او بي اتسيتيرا دونك il faut les utiliser. L'animal لاباس عليه il a subi le test un arbre pondéré test négatif كامل باللي تسمع فيه ولا modélisant qui explique cette il a subi le test donc شكون لقاوه بوزيتيف فاق بالمالادي لا تاعناش باش ياخذ الدواء ب 10 دينار يولي لاباس عليه والا il a subi le test والتيست غلط tu veux terminer من بعد طلع عليه هو مريض باش ترسي خاطر باش يموت وما عادش يداوى دونك باش يصرف عليه 100 دونك فينالمون هنا اكس دو اوميغا ملول 1% ام و 80 on le remplit او اش عندي لي زيسيو ولا شنو مش لو كاع معناتها مش نعمل هكا ولا نعرف شنو هكا باش نعمل لا سور سويفون فوالا فهمتني دونك انا لازمك تفهم لا سيتوياسيون شنو فيه دونك لنا اش عندي اكس دو اوميغا هو سي كوا يا اما 0 فوالا يا اما 10 والا 100 واضح ولا تتفكروا امس واش قلنا على اللوا دو بروبابيليتي اول حاجه هي اكس دوميغا غلطنا في هذايا فوالا مشينا من بعد باش نعرف لي بي اي اللي هي بي دو اكس ايكال اكس اي معناتها هنا باش نحسبوا 1% ام لا بعد لي فالور تاع اكس ايكال 0 من بعد بي دو اكس ايكال شنو هما لي من بعد بي دو اكس ايكال يا اما ام اي ولا يقول لي بي دو ولا ام بار دونك اكس ايكال 0 باش يكون مالات والا 100 معناتها والا ماهوش مالات مش نقعد نحط هنا فما شكون يجي يحط ام ومن عنده هو يحط اس لا هي توا صحيح كلامه il faut mieux utiliser les énoncés de l'exercice voilà عطاك ام استعمل له ام سرور ensuite لنا باش نعمل بي و ان فوالا دونك باش نحطوا بي معناتها لو تيست بوزيتيف كان نرجعوا ليكزيرسيس نتاعنا بي دو ام بار l'animal يا اما باش يكون مالات ولا لا l'animal est testé ام بار لو تيست الحاجات الكل هي باش يكون بوزيتيف ولا نيجاتيف خاطر بي ولا بي بار خاطر ماهمش كيف معناتها مالات الانيمال مالات فما معناتها اون مارج ديغور تيست هذايا كيف الانيمال ماهوش مالات كيف هذايا التيست زاد ينجم يعطينا ان وهذايا بي وهذا ان هكا ولا وريت يا سرور توا نمشي نكمل لي فالور نتاعي ما نحبش وقتاش الاثنين في نفس الوقت توا اعطينيش باش نحطوا هنا معناتها قلت لك بي دو ام بار معناتها 0.80 نرجعوا لي زينونسي نتاعنا مش صحيح راهو باش نعرف 0.0 وين هي بي دو بي دو ام بار sachant بي ما نحبش هكاك الاجابات dans d'animaux dans 1% sans porteur ان تيست شفتها ولا بي دو بي ان تيست ايمي شفتوها علاش هذيك ولا وقتاش ماهوش باش يصرف عليه حتى شيء فوالا فهمت un test est mis au point et testé sur un échantillon bien connu d'animaux dans un test de la maladie. Donc là, on a un 1% معناتها test négatif. هكاك ولا la probabilité pour que l'animal soit malade قداش وهو ماهوش معناتها قداش 1%. خاطر ينجم يكون التيست نيجاتيف زيرو مالات باهي ولا ردوا بالك فهمتوا 1% معناتها 1 على 100 باهي تو نكمل من بعد هذوما نحب نحط ساعه كيفاش خليها هذه لونسي توسكي احنا شنو عندنا صاي توسكي وقال لنا 85 باش نكتبوا فيغ مزور سرور اش قلنا احنا لنا عندنا هذايا سي 0.01 نقسمها هكا توا نجيو اللي قدامكم هون اش قال disons malade ou positif si un animal est malade معناتها نحط 100% هكا ولا بي ولنا سي ان انيمال هذا باش يكون اسكو يحكي هذه ولا هذه ولا باش يكون بي سي ان انيمال ساشون كي لي مالاد لو تيست اي بوزيتيف شو اسمه دونك فينالمون ان انتر بي نحكيو على هذا ولنا باش يكون ان فوالا انتر قداش غادي سي 85% الحالات من الاربعه هذوما تشوف فيهم ما باش نسميهم هذيك شنو هي ترى خلينا نكتب ثلاثه هي سي كوا اربعه سي كوري دو كوا وين
l'animal P de M, P de P sachant M. C'est la probabilité. C'est la probabilité pour que le test soit positif, sachant que l'animal est l'animal. Ensuite, عندي آخر. فهمتوا علاش هنا؟ نمشيو للنيجاتيف الوطني بكل. التيست تطلع نيجاتيف معناتها الحقيقة. Le test est négatif. Donc, هذه سيدي هي معناتها راهو الانيمال بالجد لاباس عليه. قداش هو دونك 0,95. تيست نيجاتيف وهو ام بار 95 اللي هي في الحكايات هذوما الكل شفهم اللي هي سي بي دو P de N sachant M bar. sachant M bar c'est 0,95 تو هذايا هذا دون ليكزيرسيس نجمش نكمل واحد زيادة نجمش هذاش معناتها قداش معناتها هو مريض 0,91. صحيح ولا 99 عاد اي مسيو اين هذيك 80 اي هي الاخرى دقيقة برك هي ان انتر ان بي دو ان تعطينا هذا معناتها هو مريض اما التيست طلع نيجاتيف ما فرقناش بيه 0,99 باهي داكوردو هذا سامري اللي باش تعطينا 100 باش نصرف عليه 100,000 باش تفيق بها هي بي دو ان ساشون ام وهذا باش تكون 0,5 هذا اش قلنا هنا 0,5. هذا ما باش نصرف عليه حتى شيء بالك يا سورو راحت فوالا بين نعيش هذا شنو تراه فسر 0,05 وفات البروميير كيستيون اي علاش ما نعملوش فات البروميير كيستيون علاش انت Oui. خاطر ما ماهيش حاجة ساشون واضحة ليزي خاطر هو باش يكون هو لاباس عليه 100% اش معناتها هو وي، ام نسمعك. بار وكمل التيست مش أنا ما عرفتش كيفاش مش في علما 10 à la puissance moins 4 بري فهمنا كيفاش تو؟ نرجعوها. نعاود نرجع هنا شنو هنا ما فهمتكش هو شنو مالات معني كيفاش والتيست الفالور طلع نتاعنا بوزيتيف معناتها نرجعوها هذا فقنا به من الاول ب باش 10 à la نصرف عليه puissance moins 10,000 4 فرنك بري. ويداو بالكالكولاتريس تقصد صحيح ولا ما عرفش باهي شنو واش بأي تحسب حاجة. انا مالوغوزمون حتى قبيلي حبيت نحط التيست الكالكولاتريس بوزيتيف كيما وهو صح داك التيست اي بوزيتيف الكازيو وهو لاباس عليه وهكا ولا دونك لا نزل نصرف عليه 10,000 احنا ماشي في بالنا مادام عملنا تيست ولقيناه بوزيتيف دونك باش ياخذ 4 عدات بعد الفصل فهمتوا تو خاطر ما قالش اغوندي راهو غراند اكس ايكال قال لك فالور ابروش وغراند اكس ايكال لاغوندي هذاك نمشي لك العدد اللي بعده وغراند اكس ونزيد ايكال واحد 10 ولا فيها نخليه كيما هو فهمتوا فهمت فهمت. هذول فالور فالور ابروشي معناتها يونيكمون خذ معناتها كي نقول بي دو غراند اكس ايكال 0 c'est-à-dire quoi لي 4 chiffres بي دو après la غراند اكس virgule ايكال 0 معناتها مش هي يحكي على بي دو اغوندي كوا تو في مناسبة غراند أخرى اكس نحكي ايكال في 0 وقتاش لاغوندي وقت اللي ان انتر ام بار وقت دونك هذه لا اللي بروميير كيستيون ان كان Monsieur. عندكم اون كيستيون سينو معناتها لحظه بربي ما باش تخصوش نفهم عليا وقت مش اللي مشكل خاطر اش معناتها غراند اكس ايكال 0 معناتها وقت اللي الانيمال ني با مالاد وعملنا له التيست نتاعو طلع التيست نيجاتيف دونك اموره شكون قال لي هنا ما 100% هناش الكيستيون اللي لاباس. بعدها دونك هذايا ماكش باش شي تصرف عليه توا حتى فرنك بوتي 2 فهمتوا تو لها ان سي انيمال كلير شوازي او هازار راهو نعاود اش عندك الانيمال نتاعنا هذا يا ما باش يكون مالاد الانيمال والا لا شوازي او هازار هذه في الحالتين احنا باش نعملوا لي تيست التيست في الحالتين ينجم يعطي البي والان لو انت الا كان هو ماهوش مالاد والتيست عطاه البي كيستيون ماك باش تصرف عليه باش تعطيه الدواء كيستيون نتاعو ثانية ولا كان هو مالاد choisi والتيست au طلع hasard. نتاعو بي كيف Quelle est la probabilité qu'il soit malade وقتاش et que انت son ماكش باش تعطيه test الدواء soit وقت اللي التيست positif يطلع نيجاتيف واحد آخر اي بان الا كان التيست animal نتاعو نيجاتيف choisi au hasard وهو quelle est la ماهوش مريض probabilité pour que تعدى le سلامات وانت test ماكش باش تصرف عليه pour حتى qu'il شيء soit malade اما انت et le test التيست نتاعو نيجاتيف soit ما صرفت عليه حتى شيء positif بعد Oui, مده طلع Marine. مالاد دونك باش ترسيلك تصرف عليه 100,000 نعمل بي دو بي فهمتوا توا ساشون ام الاربعه لي 4 كوان هذوما زيد ولا ثبت سيك سافا في بالي زيد ثبت pour qu'il soit بي دو ام malade ساشون دونك نرجع pour qu'il soit malade وشنو آخر شقلنا شقلنا سيدي بي 2 شقلنا لو تيست اي P2. بوزيتيف X égale P2. A, وهي Ouais. c'est-à-dire et le P2N test inter M bar et le test و ما قالكش P2N sachant inter M bar معناتها قداش هذه c'est-à-dire quoi لقيناها قداش عطانا نسيت شكون نرجع يصلح لا. هاي معناها اي باهي اش معناها سي 0,95 هكا مالاد والتيست نتاعو هذه بوزيتيف 0,95 ماهيش sachant ال- P de M 0,95 fois donc P ça de fait P. P ضروري ما نتكلموش مع de بعضناش N sachant M bar
fois P de M bar, c'est-à-dire 0,95. انت قلت لي P ما نعرفش شنو هو ساشون هكا لا قلت لك سي فو وقلت لك انا اغزر فما هنا اي quelle est la probabilité pour qu'il soit malade et son test positif هيا عاد 0.904 داكورد ولا واش قلت في لا ولا في نفهم الكيستيون 1405 عندي plusieurs réponses هكاكا باش ما نمشيش للريبونس باش نمشيو ل P de grand X égale à 10 وتوا نحبك تفيق لي راهو P de grand X égale à 10 وقتاش احنا ياسين تراه ياسين باش نصرفوا 10 وي دينار ياسين على الانيمال هذا سير هي سي union تو سامبلومون P هي union et P de M inter P la question plus il demande la probabilité de quoi pour que l'animal soit malade et le test c'est-à-dire positif voilà هو السؤال واضح خاطر هو شوف c'est déterminer هو في la الحالتين. probabilité pour qu'il soit هو malade مريض ولا مش مريض et كان التيست بوزيتيف est انت positif donc ديجا باش تعطيه الدواء الدواء نتاعو la كانوا question مريض P تو de صح M كانوا مش مريض interpellé اللي بالطبيعه هي c'est quoi باعتبار خسرت 10,000 c'est quoi c'est P2 ça va هنا on rappelle un petit peu les c'est-à-dire P de M propriétés ولا les interpellé définitions تاع قداش البروبابيليتي لقيناها بالله مش حسبناها P2 interpellé سكر سي الميكرو 0,6 سكر الميكرو ياسر حس مش هكا هذه نحكيو على P2 ديزولي لحظه هذه نجم نكتبها هكا هذه d'une manière حسبناها générale probabilité conditionnelle P2 قداش P2A sachant B هي c'est quoi هذه سي P2P هي هذوما الاثنين مع بعضهم هي P2A P inter B فهمتوا sur توا علاش P2B وقت اللي هنا P2P بالطبيعة وقتاش باش وقت تصرف اللي عليه P2B 10,000 est différent وقت de اللي 0 باش تلقى التيست ولنا نجم بوزيتيف نقولوا دونك سي P2A P2P اللي هي لقيناها 0 inter B هو c'est P هذه 0 de A sachant B fois P2B شقعد تو P de grand X égale à 100 وقتاش باش تصرف عليه 100 inter B هو وقت اللي c'est يطلع P de A كما قلنا قبيله sachant مريض. B ما نفرقناش فيه. معناتها اكزاكتومون هو مالاد والتيست طلع نيجاتيف معناتها ما ثقناش P de به A اش inter معناتها B معناتها ماكش باش c'est تعطيه P الدواء de A باش تقعد sachant تستنى B باش fois تزيد هو الامور نتاعو P2B سافا با وإلا P وقتها باش de B تصرف عليه sachant 100 A fois P de A c'est-à-dire P Donc, de هذه quoi باش donc تعطينا P de c'est P M de quoi sachant M fois P de M ترى تابعوني مين باش نكتب هكا c'est P de M sachant P ساشون ام fois قداش P de نسيت P لي 0.15 وإلا قلنا ما هي P de P 0.85 هكا sachant M قلنا fois P de M 0.15 ديما وهذه سي الكونديسيون هي اللي 0.01 باش تضرب فيها دونك ça fait 0.15 fois P de M sachant P 0.01 fois P de P انا هي اللي باش تستعملها انت هنا 15 خاطر احنا اش عندنا fois عندنا P de P sachant M ما عنديش P de M باش sachant تعطينا P 0. donc هذاك علاش 0 هذه 0 ما تصلحنيش ثانية فوالا اش باش نعمل دونك تو نعاود باش نعمل التابلو نتاعي هاي سيدي donc P de M inter P هي la question نتاعنا اللي هي سي باش نحط فيه P de التابلو P sachant M 0 و 100 و fois 10 P de M دونك لنا و لي P de زيكس P sachant M وكي نحبوا نرجعوا نرجعوا لله لله ولا donc هاي 0 قدامنا لنا وإلا 10 ça fait وإلا 0.85 0 قداش لقينا fois P de M زيرو اللي هي 9000 يظهر لي قلتوا لي هكا 0,01 قبيلي et ça nous donne 0.9405 0,09000 c'est P 405 de الاخرى سي M inter P c'est la probabilité pour que l'animal راني choisi نتصور فما شكون soit قاعد يثبت malade فيها شترا et فما شكون sans خذا الكالكوليت test فيه شو قاعد est فوالا. positif. P de grand C'est clair, X toi égale 0 معلش غفران tu plus veux dire quelque chose عندك P كيستيون de grand X égale 10 et علي plus نسيت بقى P de تبعت grand الجواب X عليه égale 100 طلعت ديما ولا نحيو كل اليد هذيك باش ما نقعدش اي نمشي في بالي شكون ما كانش يكل ما كانش راه فما غلطه غلطة. كيلكو بار فهمنا توا سي كلير دونك باهي ريتو هنا نمشي الكيستيون فينالمون اللي شنو هو بعدها. الصعيب في ليكزارسيس هو Oui, سي دو سافوار سي دو بلوتو vérifier كومبروندر لي زينونسي que la اش معناتها probabilité اكس ايكال زو اش معناتها ما نصرف عليه que son حتى شيء test معناتها هو ماهوش مريض هذايا petit b والتيست que طلع son test نيجاتيف soit positif et 0 معناتها est نصرف égal عليه 100 à دينار 0,058 معناتها هو مريض وانا ما فقتش به c'est dire دونك ام question B والتيست نيجاتيف اش معناتها باش نصرف عليه 10,000 vérifier que la probabilité معناتها التيست طلع بوزيتيف الحالات الكل كي يبدا تيست بوزيتيف est معناتها égal à 0,058 بالنسبه لي انا سواء مريض ولا مش مريض الكيستيون هنا
فهمتوا توا لو تيست بوزيتيف معناتها فوالا التيست بوزيتيف معناتها كيف تعطيه الدواء. تفضل دونك تصرف عليه لي 10 دينار هذا مولك محلول الميكرو. دونك تلاحظوا كو معناتها سي بور دي ريزون معناتها دونك هنا لا كيستيون جيان وكذا يقول لك راهو يفو كون شيرش معناتها كيما تعرف شنو هي لا بروبابيليتي دو بي هاوس ريزم وانا باش نكتب كمل مولك كيما اللطف توا اللي تسمعوا فيها نعملوا لا بروبابيليتي توتال بورتور دو فوالا سو لو برانسيب دو بروبابيليتي توتال تدفنوا ولا دونك شنو انا يلزمني يا مولك هذاك علاش بيان ريديجي عشان الكال الاخراني تصرف عليك اكثر كان نحبوا نرجعوا لله فهمنا توا en disant quoi en disant que le pays راهو باش يجينا من ما نجمش يكون احنا صرفنا عليه دواء ومات كي تقول انت ان انيمال معناها ayant un test positif qui les guérit هذاك علاش هو مالات et sans test positif نعملوا في المات والا نعملوا في الميديسين ماهوش مالات et un test on s'est aperçu que si la maladie était diagnostiquée suffisamment tôt souvent avant que les symptômes on pouvait le guérir عندنا حاجتي ما قالش on pouvait les guérir à 99% ou les non malades sinon la maladie est mortelle في الحالتين هذوما sinon راهو زايد عليك tu dois la battre عندي فهمت تولها تيست بوزيتيف فهمت ياسين تيست نيجاتيف اللي هو ياسين واضح ولا attendez توا الشيء نيجاتيف اللي هو احنا نحبوا شنو نحبوا بي دو كوا كيما كنت نحكي لكم يمكن فو شيرشي بي دو بي وهذا الكل اي سي دو بيان كومبروندر البارتي هذه بي تدخل فيها البارتي بي متكونه مناش متكونه من دو المشكله نتاع من دو بارتي فهذه السوجي هذيك المشكله بي انتر ام هي بي باردون بي ماشي الكيستيون انتر ام وهذه هي ان الفير بي نعاود ان الفير ام با possédant un troupeau de 200 bêtes. Petite figure. Vous demande une prévision du coût à engager à la suite d'un passage du test à tout le pays inter. Quelle réponse proposez-vous? Union pays عنده 200 inter امبا قولوا احنا تسمع فيه ملكه 200 عندوش ولا سافوار شنو تحب تحسبهم يلزم نقول incompatible مش indépendant vous demande une prévision du coût à engager à la suite d'un passage du test خايف عليهم بالطبيعه inter donc il va leur faire subir le test le test sans باش وكي باش يعدي عليهم التيست كيما كنا نحكي التيست هذا ينجم يغلط وينجم يصيب معناتها ينجم يعطينا دي ريزولتا بوزيتيف بور دي انيمو اللي هما بين انكومباتيبل ونجم يعطينا دي ريزولتا اللي هما نيجاتيف راني لنا باش بور دي انيمو كيف باش نعملوا لي رابيل مالات معناتها كيما كنا نحكيو في هو ليكزرسيس الكل ولا في ليكزرسيس دونك فينالمون باش يقترح على يحب يعرف قداش prévision du coût à engager pour ce troupeau de 200 bêtes incompatible ما ترفع ليش البلاصه هذه ايش معناتها معناتها حب يقول وقت اللي خاطر انت توا هنا بيغا المعدل نتاع قداش باش يصرفوا ايش معناتها الموين indépendant وقتاش وقت اللي بي دو ا الموين على 200 égale à بي دو ا فوا بي دو معناتها الموين سي دو شوز ديفيرون اش معناتها الموين نرجع دونك تاني نقولوا موين معناتها دو بلوس incompatible donc c'est donc la probabilité de la réunion c'est la somme des probabilités معناتها بي دو بي égale à بي دو بي inter m donc بي دو بي l'espérance mathématique نحسبوا l'espérance mathématique c'est-à-dire on a E de I de P تحب هذه تحطها ديريكتومون خاطر انت c'est la somme ولا تحب نعاود نكتبها des P de PI c'est-à-dire 0 fois 0,9 والاخرى باش تولي plus P de P sachant M bas 0,058 هذه اش قلت انت تو plus 100 هي سي la formule 0,0 calculatrice للنتيجة معناتها نجم انا 0,73 نخدم في البروبابيليتي من غير ما نسمي حتى شيء مي كوميم يلزمني نعرف اش معناتها تقول يجاوب
هذه شنو اللي حسبتوه هذا ليسبيرونس ماتيماتيك كي تشكي سا ديزيني كوا هذا ما كنا حسبناه اكس بار اي اللي نعطيني لا سينيفيكاسيون 0,0085 دو كالكولي شنو لا مويين بلس بي دو بي ساشون ام بار ا دي بي ساشون ام بار ليش سي celui-là pour un seul animal 0,05 نضرب في 200 c'est 0,200 très bien هذه c'est 0,5 fois la P de M bar هي 0,80 نقولوا espérance mathématique ولا X هذه bar normalement tout calcul fait هذه c'est la moyenne à la valeur de dépense 0,058 هذه c'est de la probabilité de dépense أنا حطيتها mais il faut le par مش هكا باش نلقاو لازم تحسب الكالكولاتريس باش كان ثم غلطة تقبه لو كونتيكس عطيني لا فالور تاعها هي شنو هي سي بور ان سول انيمال بور ان انيمال شوازي كما الكراند اكس يما 0 يما 10 يما 100 نمشيو للكيستيون فينالمون وقت اللي عملنا او دو كراند اكس سويفونت معناتها حسبنا معدل المصروف اللي باش نصرفوه على الحيوان الواحد بوتي 3 شي يقول لك توا بور ان انيمال choisi, un animal est choisi parmi ceux dont le test est positif. Quelle réponse proposez-vous dont le test est positif? Quelle est la probabilité pour qu'il soit la dépense? Vous demande une prévision. Pour 200 animaux, on prévoit 0,63 fois 200 هذه دينار de كوردو فهمتوني اش قلت ولا سي 0,73 شنو سي 0,73 146 دينار جي نعاود نرجع دونك pour 200 animaux on prévoit قداش on prévoit 146 une dépense égale à 200 un animal est choisi à savoir ceux dont le test est positif. 0,73 quelle est la probabilité pour qu'il soit malade 146 oui 46 146 هكا P de P sachant M bar égale à 1 moins P de P sachant هذه توا c'est pour tout le troupeau جاوبني على الكيستيون تاعي قلت انا هو c'est la moyenne الكيستيون تاعو c'est quoi c'est près de شنو l'événement اللي يصير عليه bien garder son troupeau près de شنو en bonne santé نقولوا واحد P sachant M bar c'est fini pour cet exercice P sachant M bar un animal est choisi parmi ceux dont le test est positif sachant que l'animal est un test positif donc c'est-à-dire sachant quoi بين شنو sachant P والانتر علما كون l'animal est choisi voilà quelle est la probabilité pour qu'il soit sachant l'inter وقت اللي quelle est la probabilité pour qu'il soit وقت اللي نحكي على A et B deux événements simultanés اللي هي ماكش باش تلقاها في القبيل ايش قال لك هو قال لك c'était la question عندي quelle est la P sachant probabilité pour que que l'animal l'animal choisi c'est P de P sachant donc باش نعمل هون est malade et EST est malade et ET avec un test positif calculer وهذه الكيستيون M sachant شنو البروبابيلتي un animal est choisi et parmi son ceux test dont le est test est positif معناتها malade وهذه ما جاش قال هو خاطر باش تفهم كونه الانيمال نتاعنا ما جاش قال هو sachant que l'animal est malade quelle est la probabilité pour qu'il soit soit positif ولا كان ينجم يقول مثلا ما نفهموش on a choisi parmi les animaux malades l'événement c'est M sachant ولا l'animal est choisi parmi les malades quelle est la probabilité pour qu'il soit pour qu'il ait un test positif فما une condition M donc هنا باش تفرق ولا l'inter ولا sachant P de P معناتها هنا مشيت للفورمول تاع البروبابيلتي كونديسيونيل فهمت توا ولا ما فهمتش أي البي دو فهمت بي عندي والبي دو ام انتر بي فوالا ما نعرفش جوست باش نعاود هنا فماش هذه سي 0, قلنا يسر نايف 0.85 والاخرى سي 0, توا وين شفنا احنا 0.58 ثلاث حاجات يظهر لي سافا خلطت فهمت 0.58 فوالا اي سافا اللي هي هذه كان
Je profite pour qui faire le rappel. Ça va. Et finalement, c'est quoi? ça va. P, je connais M, fois P de M. Sur le P de P, c'est quoi? Il y a pour P de P, sachant M fois P de M, juste plus P de P, sachant M bas, fois P de M bas. Je n'ai qu'à la, on sait pas. Je n'ai qu'à la fonction de répartition, fois pour une variable aléatoire, hein, ce qu'on appelle une fonction de répartition. Plus, on a la variable aléatoire, il s'agit de quoi? Il y a de grand X, fois P de أول حاجة اللي هو باش يسميوها هذه في الكور نتاعنا. بعداش حكينا على espérance formule de Bayes، حكينا على variance، حكينا على écart type. تو باش نحكيو على ce qu'on appelle fonction de répartition d'une variable aléatoire. Donc كيف نعاود نجم تخدم من غير ما نحفظ انا لي فورمول نتاعي chaque fois je les retrouve. Donc قداش لقينا هنا شكون يعطيني الفالور؟ la définition ها هاي قدامنا. هيا عاد نستنى ce qu'on appelle une fonction de répartition. Eh ben 0 soit oméga un univers 460 ou P une probabilité et X une variable aléatoire définie. Les résultats seront donnés à X de oméga à 10 à la puissance moins 4 etc. حتى ال XN. فهمنا l'exercice نتاعنا X ça va من 10 calcul 10 ou 100. هذا X1 هذا X2 هذا X3. numérique c'est à vous de choisir. Ce qu'on appelle fonction de répartition شو يقول لنا؟ Donc la fonction qui est définie من R dans 0,1. Quatrièmement, on choisit dans 0,1 5 animaux qui a X associe quoi? Dans un grand X inférieur ou égal à X. عملنا المرة الأخرى في application معناتها P de grand X أصغر من 1 ولا حاجة كيف هكا. Donc هذه تتسمى fonction de répartition. On choisit 5 animaux au hasard dans un troupeau suffisamment important pour que les épreuves puissent être considérées comme indépendantes et que les tirages puissent être assimilés à des tirages avec les quelques propriétés. Maintenant, l'exemple, le tableau suivant dans la distribution de la variable match au hasard ou match هذايا خدمناه المره الاخرى السوم ايجال التيراج كانهم يوليو ماتش انديبوندون. il suppose que le troupeau est suffisamment important فيه برشا de telle sorte que وقت اللي باش تختار 5 انت منهم من التروبو هذاك الحكايه تولي elle est considérée comme si معناتها عندي فاريابل aléatoire وعملت لها لوا دو probabilité نتاعها on veut déterminer assimilé à des tirages grand F avec remise. Et c'est quelle est la probabilité qu'au moins la fonction 1 des 5 ait un test positif de répartition de grand X. Eh bien, définition تقول لي راهو grand F منين لمنين من R dans 0,1 qui à chaque réel X elle associe P de grand X inférieur ou égal à X. Monsieur. Oui, معناتها سيدي مثلا par exemple je vais répondre مثلا supposons que c'est un animal F de moins 5 animaux F de moins 5 définition شو ينجم يكون حتى واحد ما هو définition شو تقول حتى moins 5 نفهم ولا ما بعد سي بي ماذا بيا تشاركوا معايا قلت في 5 هذوما سي بي دو كوا ينجموا يكون دو غران تي ينجموا يكونوا لي 5 inférieur à moins 5 ينجم حتى واحد صح ينجموا يكونوا حتى واحد وينجم يكونوا 4 غران تيكس هو غزروا غران تيكس غران تيكس 3 يا اما موان 4 ينجموا يكونوا لي 5 مالاد هكا ولا وينجموا يكونوا الاربع مالاد وثلاثه مالاد وزوج مالاد وواحد مالاد حتى نجمش هنا كانت تلاحظ لا كيستيون ما تنجمش دونك هي زيرو مش حكايه مالاد ايفينمون امبوسيبل تنباش فهمنا بوزيتيف كيف مثلا نحب اف 2 راه كي تقول تيست بوزيتيف نقولوا احنا دو موان 7 بوزيتيف مش معناتها مالاد اف 2 de moins 15 donc les 5 هذوما sur les 5 f de moins 15 sur 2 وهكا ولا اش معناتها P de L grand X P واحد P moins 15 sur 2 كيف
والا 3 اكس اقل حاجه باش يكون موان 4 والا كيف سي زيرو زوز شي يحب يقول ماذا يحب يقول كان اف هكا ولا واحد اكس ابارتيان ا لانترفال والا زيرو موان 4 فوالا اوفير وريتو من جبت احنا حسنا باو موان واحد دونك هذاك علاش يلزم العداد نتاعي يكون معناها 5 au moins 1 des 5 donc si x appartient à l'intervalle moins l'infini moins 4 معناتها هذا باش يتنحى في الحاله هذه في الحاله هذه كيما كنت نفسر ورقه و2 اف دو غران اكس ايكال قداش دونك تساعدك هذه باش تقعد تحسب فيهم بالوحده كيما كنت نفسر تو اللي فسرتها هي خاطر اي عدد من الانترفال باش قلنا ديما الانفيني موان 4 ناخذ ليفينمون باش يكون اصغر ستريكتومون من موان 4 و بي دو غران اكس انفيريور و ايكال ترى خلاص هذا نسمع ملك سي زيرو خاطر باش تقول حاجه باش تكتب صوره تفضل ملك سافا تو باش ناخذ سي اكس نعملوا البار نتاع ليفينمون اكزاكتومون ابارتيان ا لانترفال باش نقعد موان 4 كيما كان العدد اللي بعد اقعد هو باش كيما كان تحكي صوره باش نقعد معناتها نحسب البروبابيليتي خذ عدد ما بين بلوس الانترفال موان 4 بلوس مثلا نقولوا احنا اف دو 1 عدموني ناخذ ليفينمون موجود في الانترفال موان 4 انا كيفاش اون فا اف دو 1 نقولوا ليش باش بي دو اكس انفيريور ا بون ريدكسيون بي دو غران اكس انفيريور ايكال 1 معناتها ان موان اي موني باش نسميه بي دو غران اكس ايكال موان 4 ونقول برا سيدي نقولوا احنا مثلا اكس انفيريور ا فهم اما كان موان 4 هذايا ترى ناخذ مثلا اف 2 اعطيني عدد داخل بين موان 4 و 2 مثلا اف 2 اللي يحكي عليه نقولوا موان 3 او موان معناتها بي دو غران اكس انفيريور ا موان 3 حاب يقول شنو حاب يقول بي دو غران اكس انفيريور ا موان 3 فما كان موان 4 دونك سي بي دو غران اكس ايكال ا موان 4 دونك هنا اذا كان اكس في الانترفال موان 4 2 اف دو اكس باش يكون et P de grand X égale à moins 4. Et U, 1, 3 sur 10. Test. Ensuite, si X appartient à l'intervalle 2 ou les بعد 2 8. Et moi le camarade, voilà. Et le A هذا اللي قلنا فيه يا اما F 2X باش تكون ترى ناخذ عدد في الانترفال 2 مثلا يا اما ناخذ عدد في الانترفال واحد نقولوا احنا يا اما اف 2 قداش اف 2 3 نخدم فيهم هذوم بواحد 3 موجود في الانترفال 2 باش نعمل معناتها هذا بي دو غران اكس اصغر من 3 بي دو ابا غران اكس اصغر من 3 هو شنو يا اما بي دو غران اكس ايكال 2 اكس ايكال 2 ولا بي دو غران اكس ايكال 4 غران اكس اصغر من 3 ينجم يكون 2 ولا 4 aucun 2 ولا 4 aucun اش معناتها des 5, 3 sur 10 plus les battes. Donc, c'est P de grand X égale à 2, plus P de grand X égale à lequel A, c'est P de grand X égale à moins 4. Des 5 animaux et un test plus P de grand X égale à un test positif. الA bar, شنو الA bar? هو c'est-à-dire plus la valeur اللي بعدها قداش la valeur اللي بعدها des 6 sur 10. 5 c'est 3 هذا اللي نكتب فيه قاعد نفسر راهو 10 aucun des 6 sur 10, ça fait 9 sur 10 animaux. Finalement, si X appartient à quoi? Test à 8 plus l'infini. Positif. L'intervalle qui est أنا يحبني نلوجه على P de A ولا donc tout dépend de A هو tout simplement 1 في moins P de A c'est-à-dire 1 moins شنو donc هنا شكون A bar Si X appartient à l'intervalle 8 plus l'infini, ناخذ exemple كيما خذينا قبيل مثلا ناخذ X égale à 9 ان F de 9 قداش مرة 1 2 3 4 inférieur à 9 اش معناتها grand X inférieur à 9 هو اش يكون moins 4 أبار ينجم يقول حتى واحد ما عنده تيست بوزيتيف معناتها ها باش نكتبها c'est-à-dire P يقول قداش تجي N انتر ان بي دو غران اكس انتر 1 2 3 4 وزيد واحد اكس ايكال 2 فما كلمه مهمه برشا بي دو غران اكس ايكال اللي قلت انت علاش قلت لا بيسونس قلنا كي نجمعوا الكل نلقاو لا ابار هذاك تتفكروا هذا واش قلنا باش نعملوا هذا صحيت نجمعوا مع بعض نلقى ونرجع لكم الكور محطوطه اكس ابارتيان لانترفال 2 بلس معناتها يمكن عملت شي غلط معناتها بي دو ا انتر بي هي شنو سي بي دو ا فوا بي دو اي تنصل هذه تشوفوا فيها ولا فوالا شوفوا ولا يكون هاي نحكي على هذه وداير هذاك علاش دونك مادام هو قال لك لنا منين هي من الاغ للزيرو ويكونوا
Donc, la fonction de répartition d'Ima من R le 0 pour que les événements dans un troupeau suffisamment important pour que les épreuves puissent être considérées comme indépendants. X2 حتى يكشي هنا X باش يولي عندي 1 donc إذا كان X في الانترفال moins l'infini أما les intervalles P de N moins l'infini X1 معناتها أنا مازلت ما دخلتش للتابلو سي 0 فوا بي دو ان الانترفال X1 X2 سي بي هكا خاطر باش كي تجي تراجع تفهم علاش راهو شوف سي بي بالله كوم ريمارك لنا كل ما نزيد الانترفال اللي بعده نزيد البروبابيلتي اللي قبل كي تخرج انت X ان لازم تخمس تلقى روحك جمعت الكل باش هي في الاصل بي دو ا ساشون بي فوا فهمنا بي دو بي دونك شنو اللي يخليها تكون بي دو ا فوا بي دو بي فونكسيون دو ري اذا كان الا والبي انديبون indépendant. كيفاش نصوروا الكورب نتاعها لي زيفينمون وي لازم هو يقول لنا كيفاش نصور الكورب نتاعها لازم هو يقول لنا اليوم يقول لك ولا انت تفهمها صعب الحاجه هذه لازم ناخذها كبيره شويه خاطر هي ديما من الزيرو للنول كاسمعني ياما هو يقولها وليزانترفال نتاعي تفهم لي زينونسي وقت اللي يقول لك هو انتيراج سكسيسيف من الصغير للكبير افيك ريميز معناتها راهو سي دي زيفينمون انديبوندون كان يقول لك ان تيراج سكسيسيف سون ريميز معناتها التيراج الثاني باش يتاثر بالاولاني دونك لي زيفينمون هذوما وهذا مش انديبوندون فهمتني تو Voilà, dans la touche c'est des constantes. معناتها نعملوا بالآ f de x égale à constante. والله أنا ما نحبش je ne retiens pas ça. Avec remise بالA ou simultané بالC ou sans remise درا شنو هكا l'infini moins 4. sans remise نستعملوا les arrangements le simultané نستعملوا الcombinaison ou avec remise نستعمل n à la puissance p. هكا 3 sur 10 plutôt. صحيح ولا كذا نجم نقسم وانا يستحيل نهار هوني نحكي بالطريقه هذه عشان خاطر بالنسبه لي انا نولي هكاك نقمر ومع 3 sur 10 معناتها كله جيم با سا 3 هذا منين كله دونك تولي لي موان ولا خاطر الانترفال دو 4 اوفير 2 فيرم على بيسونس من بعد من 2 ل 8 سيتادير مره اخرى 1 موان بي دو ان قداش هي 9 sur 10 هذه باش تمشي من 2 تكشي لي حتى انا مش ان الويت وفي الويت فيرمي مش ان من بعد من الويت حتى البلوس لانفيني سي سومون الان دونك الان هو سيتادير قداش شكون يقول لي بي دو ان قداش اللي صورتها تو بي دو ان قداش هي سي دو باش نحطها بي بار فهمتوني ولا تفكرت اللي هو البي بار سماها ان نتاع الفاريابل اتوار اللي عندنا الان هي سي بي بار نسيتو نحكي عليها وانا عندي بي دو بي دونك البي دو ان قداش اللي زين هذه 8 بلس لانفيني وهاو صورت بي على بيسونس 5 سيتادير 1 موان البي دو بي قداش ما هي 0 حسبناها احنا قبيل قداش بي دو بي 0, قداش هاي donc 0 c'est la fonction de répartition de notre variable aléatoire donc finalement يلزمني عندي 58 الكل على puissance الفونكسيون دو وهذا بيا كان تعطيني الريزولت نحط لي فالور نتاعي دون لوردر كروسون معناتها من الصغير للكبير قبل الانترفال الاولاني اوفير سي 0 الانترفال اللي بعده ولا الاولى الانترفال اللي بعده الاولى مع الثانيه جي 0.25 تلقى روحك كي خرجت انت الانترفال الاخراني تلقى روحك جمعت الكل كي تجمعهم الكل سيتادير عاود لي وديما باش نلقاو هذه تسمى فونكسيون اون اسكال ديما حاجه بين الزيرو هذاك علاش ياخذها كبيره شوي كله دونك هذه تسمى الفونكسيون دو ريبارتيسيون دونك نرجع بعد ما قرينا نمشيو للكيستيون اللي بعدها كونسيرنون دي بتيت بروبريتي اف كونتينيو اون اكس لو كو دروات ديما كان لاحظتوشي لي كونتينيو خاطر ديما لنا اوفير ولنا fermé. Donc, dis-moi les contenus en XI, mais je continue في moins 4 à gauche, les contenus في moins 4 à droite. Mais je continue في 2 à gauche et les contenus في 2 à droite. Kif. Donc, c'est la première remarque. F, ça est une fonction en escalier, F est croissante. Si P est une probabilité définie sur P d'oméga, maintenant, je t'assure, مثلا par exemple قال لك اعطيني la probabilité pour que grand X يكون compris بين ال A و ال B et c'est tout simplement F de B moins F de A. علاش؟ على خاطر كي تعمل انت هنا كي تعمل F de B moins F de A هي شنو؟ هي c'est P de grand X inférieur à B moins P de grand X inférieur à A. كي تاخذ انت grand X
هذا soi-disant A وهذا B. On suppose que A أصغر من B. X أصغر من B. هذا الكل. نحي منه X أصغر من A. نحي منه هذا الكل. شو قعد الإكس بين الأ والبي. هوكا أ أوفير خاطر الأ تنح. إكس أصغر من بي هو هذا الكل. إكس أصغر من أ هو هذا الكل. شو قعد من الأ للبي. دونك هذاك علاش بي دو غرانت إكس ما بين الأ والبي هي سي إف دو بي مو إف دو أ. بي دو غرانت إكس سوبيريور أ أ هي شني؟ هي أ موان إف دو أ. علاش؟ على خاطر كي تاخذ أنت بي دو غرانت إكس هذايا أ. بي دو غرانت إكس سوبيريور أ اش معناتها هذا الكل هو سي أ. هذا الكل في الكل سي أ هي ولا سي أ موان بي دو غرانت إكس أصغر من أ. و بي دو غرانت إكس أصغر من أ هي سي إف دو أ. D'accord? Donc, c'est les propriétés concernant la fonction de répartition. نعاود كان تحبوا البروبريتي الأخرى. البروبريتي الأخرانية اش قلت؟ finalement نجم نعمل هكا. P de grand X supérieur à A plus P de grand X inférieur à A هي A. خاطر هما c'est des événements contraires. X strictement supérieur à A ou X inférieur ou égal à A. هذايا كأنه un événement E هذايا c'est E bar. Donc البروبابيليتي نتاع هذا بلس هذا égal à A. هذه هي F de A. Donc هذا هو c'est quoi؟ هو A moins F de A finalement. Voilà donc هذا concernant ce qu'on appelle fonction de répartition. Moi, j'ai voulu terminer cette partie pour que la prochaine fois j'entame ce qu'on appelle la loi binomiale. D'accord? Ça va? Voilà, c'est fini pour aujourd'hui. Donc, Inch'Allah, le passage.